یس ڈرگ ایڈکشن شکار گو امس یہ نروس سسٹم گھن بہت امس تران فکر بہ کیا ون بہ کیا کر یہ حادث شکار گھن ہارن ڈرائیور کران یہ مز وت امس پتہ راتھ کت بیدار ندین کوچن گلین مز پیوان بے حس پی ونان کیا کران کیا ام سن عقل گئی ضائع یہ ربن وون کہ پنچم مقصد اسم شریعت نافذ کرنس من عقل گھس مل سہ مل دین ست اسلام ست شریعت ست قرآن ست سنت ست یہ اس اخ باب کہ اس کیا یت موضوع پہ کت اور دوم مقصد اس ام موجود یت موضوع پہ کت کر یہ جوان ست تعلق تھا ریسرچ گھن کہ ٹین ایجر ایج رینجنگ فرام 11 ٹو 20 کہ پہ وہ تم سن ٹین ایجر تم نحوست اندر مبتلا چاہے یہ جوان لڑکہ یا جوان کور گو یہ سانس جوانس سان جوان جوان سند مستقبل معاملہ امس جوانس محبت کر اس وی ڈرگ ایڈکشن شکار گو تمس نفرت کر تمس بر نظر وچن تمس کاؤنسلنگ کرن ضرورت تمس تربیت کرنے ضرورت گر گئی تربیت سن موبائل فونس حوال ماجی کورمت بچہ سن تربیت موبائل فونس حوال یہ امس شور تلان یہ بچی یا بچہ گھرس من ام تھوس موبائل فون لگت یہ سن تربیت گئی موبائل فونس حوال اول سن تھی آج اخلاقن ہند بحران تو بلکہ بس ونان ڈیزاسٹر اگر نہ ذمہ دار اگر نہ والدین اگر نہ خطبا اگر نہ علماء اگر نہ ماہرین یت پہ خصوصی توجہ کریں یہ سوسائٹی سن تو سون یہ جوان ام سن مستقبل مکلو ات موضوع پہ کت کر بار بار شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى في محكم تنزيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينحون عن المنكر وقال جل وعلا أعوذ بالله من الشيطان الرجيم كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله وقال النبي عليه الصلاة والسلام لا تصاحب إلا مؤمنا ولا تأكل طعام إلا تقيا وقال إمام بخاري رحمه الله
تعلمنا القرآن ثم تعلمنا الإيمان، أو كما قال تعلمنا الإيمان ثم تعلمنا القرآن. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربيانا صغيرا. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم أذهب الباس رب الناس، واشف أنت الشافي، لا شفاء إلا شفاءك، شفاء لا يغادر سقما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين، واجعلنا للمتقين إماما. آمين. اللهم يا رب العالمين. حمد و ثنا شاء الله تعالى سنج ذات وحدت حق، درود و سلام، درود و رحمت سارنے انبیاء کرام، بالخصوص امتک سردار و سربراہ ہادی اعظم مرشد کامل امام المتقین و امام الموحدین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. حمد و ثنا، درود و سلام پتہ جمعہ المبارک یت عظیم گڑے اندر اللہ تعالی سندس گھرس اندر مسجد اندر جمعہ کس یت خطبہ کس فریضس اندر یہ انجام دینس اندر کلام کرنس اندر تو بوزنس اندر کرو اللہ تعالیٰ دعا کہ اللہ تعالیٰ کرنس اخلاص کاملہ عطا. آمین یا رب العالمین. اخ طویل مدت بعد پنن باغیور اہل ایمان سیت یت عظیم گڑے اندر ملاقی سبد شرف اس حاصل گو ات پہ اللہ تعالیٰ سن سٹھا زیادہ شکر حمد و ثنا. ازکس جمعۃ المبارکہس اندر یہ میں ایک حساس موضوع انتخاب میں کورمت سو آس نئی من کسی مسلمانس تو تم سندس ذہنس اندر مخفی یعنی موضوع عنوان نشیلی ادویات ڈرگ ایڈکشن یم کس دلدلس اندر یم کس طوفانس اندر یم کس ڈیزاسٹرس اندر شہر و گام بستی پرت کا انسان پنس گامس تو شہرس اندر جوانن ہند اخ کثیر تعداد لبن اور یہ ڈیزاسٹر پھہلن ام کوئی کیا علاج قرآن و سنت کیا رہبری تو رہنمائی بکر کوشش انشاءاللہ بس ات طالب علم ات موضوع پہ تو ست کلام کرن اور بہک نکتن تے یم چیز دعوی کرت تو بہک ات ست حق ادائیگی کر مش بروس تو اش ہمیش نظم و ضبط خیال کورمت یت کلیل وقت اندر روزو تو مے کن متوجہ بروز تو کن متوجہ. قرآن مجید کر میں مختلف آیات تلاوت رب فرماؤن کنتم خیر امہ تو یہاں بہترین امہ
خیر امت امتو من ساری خود بہترین امت سو شرف و وقار شو اس اخرجت للناس تو لوکن کن سوزن کیا ذمہ داری ہے تأمرون بالمعروف وتنهون عن المنکر تائش لوکن معروف دعوت دی نیکین ہنز دعوت دی اس سچ لوک رکاون برائیو نش اگر کان انسان چ لوکن معروف اس کن دعوت دیون منکرات نش چکن رکاون یہ کن پنس دعوت اس مز اسد امانت دار یتی مسلمان چ معروف دعوت دیون تچ انس منکراتن ہنس تعلیم دی کیز عرب اس ونن عرفت الشر لا للشر ولكن يتوقن بش شر زانن شر کرن موجوب نہ کی تاکہ بو بچاؤ پنن پان ام شر نش حذیفہ رضی اللہ عنہ اس کرن بیان سری لوک اس خرس متعلق سوال کرن مے کر شرس متعلق سوال امس بسو تائی کیز کر وہ شرس متعلق سوال ہر موخ مے چھ اندیش کی خبر بما اس ات شرس مل مبتلا ات منکرس اندر مبتلا مے اس نے معلوم ہے مے کر رہبری محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جائے وہ رب کائنات ولتکم منکم امہ تائی من گس اک بہترین جماعت امہ نش مراد جماعت یدعون الی الخیر یز دعوت دی خیر اس کن توحید چھو خیر سنتن کن دعوت دیون چھو خیر شرک چھو شر بدعات چھو شر اخلاقن ہن زوال چھو شر معاشرتی بگاڑ چھو شر حقوقن ہن پامالی چھو شر یدعون الی الخیر یم دن خیر اس کن دعوت و یعمرون بالمعروف بیاسن حکم کرن معروف اس کن وینحون عن المنکر بیاسن منکراتو نش بچاؤ اگر کام مسلمان دب کے بچس بس دیون معروف اس کن دعوت بچسن یہ قائل کرن یہ انسان تو مسلمان دین اس کن بچس نے امس وہی منکر وانن کیا منکرات وانن کیا اسی مسلحت چھ کرن یہ مسلحت یہ دین کیا یہ دینی دعوت کیا یت امس خورک پیغام تت امس ون یہ شر امس شر نش کر بچاؤ نش کو یت شرو من شرک چھ خطرناک شر بدعات چھ خطرناک شر تت اخلاقن ہن زوال تہ بوڑ شر اخلاق کن زوالن من چھ بوڑ شر موجودہ حالاتن اندر کے مسلمان جوان چھ نشیلی ادویاتک شکار ڈرگ ایڈکشن شکار بہ کر ات موضوع پہ تہ ست کت ان شاء اللہ یا جمعہ اندر گھس ورن بابن پہ تہ ست کت اس کیا پی ضرورت کہ آز یت حساس موضوع پہ تہ ست کت کر نشیلی ادویات ڈرگ ایڈکشن یہ گو اخ باب اخ چپٹر دویم امی کیا اسباب کیا سبب بنے کہ سون جوان چھو نشیلی ادویاتک شکار نمبر ترے امی کیا چھو نقصانات اور نمبر سور اس بہترین ڈاکٹر سو چھو سمٹم وچھن پت علاج کرن امی کیا چھو دینی علاج ژور باب گورنک کت گورنک باب اس کیاز پہ یک موضوع اس پر آج کات کرنے ضرورت ڈیبیٹ سیمینار کوسچنری ورکشاپ جمعن ہند خطابات اجتماعاتن ہند مغز پروگرامن ہند مغز نشیلی ادویات ڈرگ ایڈکشن کیا ضرورت پہ ایم چیز اللہ تعالیٰ کر شریعت نافذ پاس مقصد اس اللہ تعالیٰ شریعت نافذ کرنے سن تت اس ونن دین اس اندر مقاصد شرعیہ بیاخ ناو چس ونن ضروریات خمس تو تجو مے کو نوی بتاو تو کو نوچ اسی حکم کو چن چ ام سدرا تو ایت اٹینشن می ترائی اٹینشن بو چس اسن یل تو نبر نیرو جمعہ اختتام کرنے پتہ تو گش تارو فکر کہ اس لاڑے واز کن کی
پانچ مقصد اس اللہ تعالیٰ اس کے ربن کر شریعت نافذ مش سہل کتھا بکر امیک اشار یہ الگ موضوع یہ میرا لاؤن ڈرگ ایڈکشن نمبر اخ حفظ الدین دین اس حفاظت توحید اس حفاظت ام خطر مظالم تقالیف ہجرت عیال تراؤن مال و متا تراؤن یہ سوری قربانی کرک پیش مگر دوبک دین تو اسلام تو توحید گسن سربل اس لیے گوڈنک مقصد حفظ الدین یس مسلمان ڈرگ ایڈکشن شکار گو تم سن ذریعہ نہ دین محفوظ نہ دینک مشاعر محفوظ نہ دینک شعائر محفوظ نہ دینک زن مشاعر مقدس نہ تم محفوظ یہ دین پامال کرن یہ دین نش دور روزن گو اس گورنک مقصد اس رب شریعت نافذ کرنس اس ڈرگ ایڈکشن شکار گو ام کور گورنکی مقصد فوت دویم مقصد اس حفظ النفس انسانی نفسن حفاظت اللہ تعالیٰ کور امس انسانی اس نفس امس تیوتا قدر کتبنا علی بنی اسرائیل من اجل ذلك کتبنا علی بنی اسرائیل انہو من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جميعا ومن احیاها فکأنما احیا الناس جميعا اسلوف یم انسان اخ نفس بچو تو سوری انسانیت بچو یم اخ نفس قتل کر سوری انسانیت کرن قتل یوز ڈرگ ایڈکشن گو شکار یہ پن زو سودا کرن خودکشی کرن پنس پانس ونان کہ بکرن پنن پان موتس حوال خودکشی ہندی صورتس اندر ام سن ذریعہ چھا ممکن یم نے پن جسم پن زندگی ہن کر پروا یل زن یہ زندگی تو یہ صحت نعمت کر حض بیا نعمتان مقبول فیہما کثیر من الناس الصحت والفراغ ان از نذر کنس کھچ فرموک نعمت چھ واریہ مگر دون نعمتن ہن کر تذکرہ حدیث مبارکہ اندر فرموک اک گو صحت یہ نعمت اف کر جو قدر بے گئی وہ فرصت اک فرصت اس تہ کر جو قدر یہ نعمت یم پن یہ صحت پنی جوانی پنی زندگی ڈرگ ایڈکشن حوال کر ام سن ذریعہ ممکن کہ یہ ایک سوسائٹی من رشتہ دار ہمسائس یارس دوستس مسلمانس زندگی ہن تحفظ عطا کر پت فرموک حدیث مبارک یم چھس بہ ساری اجمالن کرن بیان اشاعت چھس دیوان المسلم من سلم المسلمون من لسانه ویده مسلمان گو سو یم سن ذریعہ بیاکھ مسلمان اتھ سوت زبان سوت چھ محفوظ ام سن زو محفوظ ام سن مال محفوظ ام سن عزت محفوظ گو دویم دراو مسئلہ کہ اللہ تعالیٰ ہم کر شریعت نافذ انسانی زون قدر یتی انسانی زوج قدر آئے تاکہ مسلمان تو غیر مسلم وہ اس ڈرگ ایڈکشن شکار گو یہ بنو پن نفس پانے قتل ام کر دویم اس مقصد اس ربس ام کر یہ پامال ترم حفظ المال ربس اس ترم مقصد مال حفاظت گویا کہ معاملہ درو کہ مال جائز طریقہ کماؤ یمس انسانس محنت لگان دہلی چھس عرق پتہ چھ زہ ہتھ روپیہ تو ترے ہتھ روپیہ زینان پتہ چھ کھیوان پانس لکم عیالس کھاناون پانس اس ضرورت عیال اس ذمہ داری رب چھس فرماون اس سے یہ حل حالک یہ اخ لکم جسمس من گوئی پتہ کھانو تھن عیال یہ لکھ صدقس من حضرت رب کائنات ام کو تیسا کان رحیم تو رحمان ضرورت چتن مے مگر لکم چھ حل حال لکم وتھی حلالک جسمس اندر عیالس کھانو یہ لیکھی صدقس اندر حضرت رب کائنات یہ سے مال زیونت حلحالس اندر یل محشر گز برپا اللہ تعالیٰ کری پانچ سوال پانچوں سوالوں من زو سوال مالس متعلق یہ گھر اس تر فکر کہ ات مالس متعلق کچا حساسیت دینس اندر لا تدول قدم ابن آدم یوم القیامة حتى يسأل عن خمس پنن قدم ایک نبروک کن تنی تامتن پانچوں چیزن متعلق ور جواب محشر محشر گورنک سوال آسے امس مسلمانس پنی عمر متعلق وعن عمره فيما افنى وعن شبابه فيما ابلى وماله من اين اكتسبه وانفقه
اللہ تعالیٰ ہن کر عمر عطا پنژہ وری شیٹھ وری ستتھ وری کت من خرچو پت پریسی دویم سوال اللہ تعالیٰ وی کرمے ٹھے جوانی عطا نت آو نا عمر من جوانی تھی جوام الکلم اسم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ ہنگ من چھ سہل یوت کی حدیث مبارک بیان کر بس او اکثر ون کہ یہ ممبر و محراب زینت آن بنان خطبہ تم گھ معلوم آسن کہ اس یہ ونان عام کلام اللہ یہ کلام سون ہو کلام اللہ یہ اللہ تعالیٰ یہ سہ کلام ون آن موضیف علی نبی علیہ الصلوۃ والسلام من قول او فعل یہ منسوب کرن یہ کلام حضرت محمد الرسول اللہ صلی اللہ تیل کچا تھر تھراہٹ گھس امس وائزس آس تیل کوتا تذبذب گھس شکار آس تیل کوتا گھس امس ذہنس مز آس لم تقولون ما لا تفعلون بما لوکن تی ونان ان پان کرنے تیل کوتا حساسیت گھس امس آس کہ بہ ونان چھس ات کلامس پر کچا نظر بما جذباتن ہندس معاملس من ممبر و محراب زینت گومت بنن یہ دین چھن قطعن تی جذباتن ہن ناو یت ممبر و محرابس پر یم دائی آسن تمن گھس معلوم آسن کہ اس یت کلامس متعلق کت کرن چھ اس کتا چھ ات پہ نظر اس ما چھ جذباتن مز یون تو کان کتھا کرن بس عرض کر وان شبابه فیما نتا آو برابر عمر من جوانی تی مگر وائی اس الگ سوال اگو عمر کت مز خرچو وائی وان جوانی کت مز خرچو امہ جماعت ماہی ناز عالم دین سن چھ ات حدیث مبارک شرح بوزمت تم ونان کہ یس عمل نہ انسان ہکن کر بچپنس اندر نہ ہکن جوانی مز کر یہ ہی بس خاص کرت نہ ہی براپا ہس اندر کر بس ہی خاص کر جوانی اندر یمن عمل متعلق یس پرشن کیا کورت ات جوانی یہ ون سا بہس پن جوانی گومت پن جوانی ہند زن نشیب و فراز یم کرم ڈرگس حوال نشیل ادویات نا کیا جواب دی عند اللہ اور بیاکھ سوال اس چور تریم ومالہ من این اکتسبہ وانفق تس مال زیونت کت کت مال خرچوت کت کت گو مالس متعلق چھ زو سوال پانچ سوال محشرس مز زو سوال چھ مالس متعلق زیونت کت کت پت یہ پرشن وی خرچوت کہ پن حلحال مال درو سہ پاس الحلال بین والحرام بین حلحال واد حرام واس درو پاس وی پرشن خرچوت کمن مدن مز یہ پن اگر یہ انسان ون اس میں جائز مال پت خرچو یہ مال خرافاتن اندر نشیلی ادویاتن اندر ڈرگس اندر یم زن امیک مختلف ٹریڈ نیم چھ مارکیٹس مز یون بہ کرنہ کن تہ ٹریڈ نیمک یتس ہند ناو واضح نہ چھ مے تمیچ ضرورت ات ناوس پہ کوتا پونس خرچاون چھ یہ مسلمان جوان گوڈ چھ انن کتہ چھ یہ پتہ کت پہ چھ یہ خرچاون پتہ کیا سوال یہ امس کرنہ مالس متعلق زیننس متعلق اور خرچاونس متعلق یل قرآن مجیدن چوری ہن کت کر انسانی مالس تحفظ دن تریم مقصد اس من ربس ربن کر شریعت نافذ یہ پنس مالس پروٹیکشن حفاظت کر یہ حلال مال زون یہ ٹھیک فضول کامین مز خرچاون کی ات اصراف چہ کرن کی ات من چھ ٹھیک تبذیر کرن کی اس قرآن کر مومنن ہند اوصاف جمیلہ بیان والذین اذا انفقوا لم یصرفوا ولم یقتروا وکان بین ذلك قواما تم چھ اعتدال کرن خرچاونس اندر تم چھ فضول کامین مز پن مال الحلال شک مال مگر تم نش گو مراد یہ خرچائی فضول کامین مز پن جائز مال نا یہ امت اعتدال وکذلک جعلناکم امۃ وسطا یت امت شرف کی یہ امت وسط ٹھیک ہے مراد امت وسط ٹھیک ہے مراد درمیانی امت یعنی یہ اعتدال کرن یہ افراد و تفرید شکار گلو شکار یہ پریت کن معاملس مز دور اندیشی کام ہاون اعتدال وقت یعنی امس سوال یہ کرنے مالس متعلق یہ دبی مال چھ اس حلال کی یہ مے کمس تان ژور کرمس یہ مال یہ ڈرگ چھ مونمت دوا چھ مونمت گو اتھ پھسو یہ کہ امس مال چھ اس حلال کی
بیٚیہِ پھسیو یہِ کہِ أمۍ کٕمَن مَدَن منٛز چھُ یہِ مال خرچ. یہِ چھُ محشر. یہِ چھُ وَنُن سانہِ خٲطرٕ سَہل. ییٚلہِ سَلَف ٲسۍ بوزان تِمن اوس ریش تر گژھان وَدنَس. جُمعہَس منٛز کیازِ مُسلمان یِوان جُمعہ خۄطبہٕ بوزنہِ؟ کیاہ مقصد؟ مقصد چھُ کہِ ییٚلہِ مومِن چھُ ییٚلہِ مومِنَس چھُ یِوان اللہ تعالیٰ سٕنٛدۍ آیت پَرنہٕ، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ، ییٚلہِ أمِس اللہ تعالیٰ سٕنٛز آیات چھِ یِوان زادتھم ایمان، أمۍ سٕنٛدِس ایمانَس منٛز چھُ اضافہٕ سَپدان. اگر جُمعہَس منٛز مُسلمان اَمہِ حیثیت آو کہِ آز چھُ مےٚ مَزٕ خٲطرٕ جُمعہَس یُن، یہِ تھٲیِن یاد کہِ أمِس جُمعہَس یُن تہٕ نہ یُن چھِ ہِشی کَتھا. کیٛازِ أمِس چھُ جُمعہَس جُمہُک یہِ گَنٛڈٕ تھوٚمُت دیٖنَن ہَفتَس منٛز. أمِس کیٛاہ تربیت گٔے أمۍ سٕنٛدٮ۪ن احوالَن، عقایدَن، معاملاتَن، أمۍ سٕنٛدٮ۪ن اخلاقَن؟ اگر یہِ آو تہِ تِتھُے، درٛاو تہِ تِتھُے، أمۍ سٕنٛدِ خٲطرٕ چھُ کۄسچَن مارٕک، أمِس چھُ جواب. اِسلیے أمِس یی مالَس مُتعلق پِرٛژھنہٕ. اور مال، اَتھ مالَس ژوٗر کَرنَس منٛز چھُ مَستوٗراتو مُقابَل مَردَن ہُنٛد زیادٕ روٗل. یہِ کوٚر قُرآنِ مجیٖدَن بیان. یہِ ووٚن نہٕ مےٚ کیٚنٛہہ، السارق والسارقۃ فاقطعوا أیدیہم، یہِ کَرٕ بہٕ اَکھ علمی کَتھ بیان. ییٚلہِ اللہ تعالیٰ ہن ژوٗرِ ہٕنٛز کَتھ کٔر، اَتہِ کوٚر اللہ تعالیٰ ہن گۄڈٕ اِسم فاعل مُذکر بیان. یِمو عربی آسہِ پوٚرمُت تِمن تعریٖف فِکرِ، گۄڈٕ ووٚنُن السارق، چوری کرنے والا مُذکر مرد، والسارقۃ ژوٗر کرن واجی مُؤنث زٔنۍ. یہِ چھِ اللہ تعالیٰ سُنٛد کلام. رۄبَس لگہِ ہا نا تیٚلہِ گۄڈٕ وَنُن السارقۃ والسارق، مگر اللہ تعالیٰ ووٚن السارق والسارق. گۄڈٕ ووٚن اللہ تعالیٰ ہن مردن کُنُے، اَدٕ ووٚنُن زَنٮ۪ن کُن. یہِ چھُ ہیٚس. اَتھ منٛز گوٚو زیادٕ روٗل مردَس بمقابلہِ زٔنۍ. ییٚلہِ وۄنۍ بد کِردٲری ہٕنٛز کَتھ آیہِ، تَتہِ ووٚن دیٖنن فزانیتو وزانی، تَتہِ کوٚرُن اِسم فایل مولسُک گۄڈٕ سیگہٕ بیان، یعنی بے حیا خاتوٗن، اَدٕ ووٚنُن بے حیا مرد، یعنی اَتھ منٛز آسہِ روٗل زیادٕ مَستوٗرات. یا سُبحان اللہ، یہِ چھُنہٕ ہنٛگہٕ منٛگہٕ اللہ تعالیٰ سُنٛد اعلان. قل ان اجتمعت الانس والجن الا ان یاتوا بمثل هذا الكتاب لا یاتون بمثل، اگر سٲری اِنس تہٕ جِن گژھن جمع، پَتہٕ دَپہن أسۍ بَناوہو اکھ آیت اکھ کِتابہِ مُطابِق، رۄبَن دیُت چلے لا یاتون بمثل، یِم ہیٚکن نہٕ اکھ آیت تہِ بَنٲیِتھ. گوٚو یُس یہِ ڈرٛگ ایڈِکشنُک شِکار اوس، أمۍ سُنٛد حلال مال تہِ حرام، یُس أمۍ حرام مال تَتھ مُتعلق تہِ سوال، یہِ سوسایٹی منٛز رِشتہٕ دارن، یارن، دوستن ہُنٛد مال تہِ حرام کوٚرُن، تَتھ مُتعلق تہِ سوال. ژوٗرِم مقصد اوس اللہ تعالیٰ شریعت نافِظ کرنَس اَندر، سُہ گوٚو حِفاظتہِ عزت و آبرو. یُس یہِ ڈرٛگ ایڈِکشنُک شِکار گوٚو، اللہ تعالیٰ ہن کوٚر اِنسانَس اِکرام عطا. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، حسن فعل منٛز چھُ درٛامُت احسن، بہتریٖن شکل صوٗرتَس منٛز کوٚرُم یہِ اِنسان کوٚر. کۄس کۄس نعمت مٔشرایہِ اکھ اِنسان اللہ تعالیٰ. ڈرٛگ ایڈِکشنُک یُس مُسلمان جوان مُبتلا گوٚو، أمِس آو وَننہٕ کِڈنی فیلیر، نُقصاناتَن منٛز گژھِ نہٕ اَمیُک تذکرٕ وٕنکیٚس آیہِ مےٚ یہِ کَتھ. ڈرٛگ ایڈِکشنُک یُس شِکار گوٚو، أمِس آو وَننہٕ أمِس گوٚو لنٛگ ڈیمیج. ڈرٛگ ایڈِکشنُک یُس شِکار گوٚو، أمِس آو وَننہٕ أمِس گوٚو لِور فیلیر. علماء وَنان یہِ گٔے خۄدکٔشی کَرٕنۍ. پَتہٕ ییٚمِس یہِ کِڈنی فیلیر گوٚو، أمِس چھِ ڈاکٹر وَنان أمِس چھِ ڈایلِسِس کَرٕنۍ. اَتھ چھِ واریاہ وجوٗہات. اکھ سبب چھُس بہٕ وَنان ڈرٛگ ایڈِکشن، ییٚلہِ یہِ کرانِک کِڈنی پیشنٹ چھُ بَنان، أمِس چھِ پیٚوان ہفتَس منٛز دۄیہِ لَٹہِ ڈایلِسِس کَرٕنۍ. یِم زَن ییٚتہِ میڈِکل ایٚکٕسپٲٹ آسن، تِمن چھِ میانہِ کھۄتہٕ زیادٕ پَتہ. أکِس ڈایلِسِس چھِ 5,000 قۭمَتھ، گوٚو ہفتَس منٛز چھِ أمِس 10,000 خرچہٕ اَتھ پیٚٹھ، اور رٮ۪تَس کٔرۍہوٗس پانے حِساب، یِم گٔے 40,000 50,000 أمِس رٮ۪تَس کَمو بیش. پَتہٕ کٔرۍہوٗس ؤرۍیَس حِساب، پَتہٕ اگر أمِس 5, 6, 10, 15 ؤرۍ یَس اللہ تعالیٰ ہن زِندگی تھٲومٕژ، تُہۍ وٕچھِو أمِس کوٗتاہ خرچہٕ چھُ اَتھ ڈایلِسِس پٮ۪ٹھ، یُس أمِس اللہ تعالیٰ ہن نیچرَل ڈایلِسِس سِسٹَم اوس تھوٚومُت جِسمَس اَندَر، اَتھ پٮ۪ٹھ اوسُس نہٕ 10 رۄپیَن ہُنٛد خرچہٕ تہِ، مگر توتہِ بَنیو نہٕ اللہ تعالیٰ سُنٛد شُکُر گُزار. کۄس کۄس نعمت چھُکھ اللہ تعالیٰ سُنٛد مَشرا. آز چھِ ساینَس دان وَنان یِمن چشمَن ہُنٛد گاش چھُ مۄکلیومُت،
یہند خطر بناو اس روبوٹک آئی. اگر آج مسلمان اسے ایسے اللہ تعالیٰ ہن یم چشمہ دسمس اگر تو امک ویٹ کرو یہ ان قیامز پتہ وچو اللہ تعالیٰ ہن کتا رونق چھ یمن چشمن مز تھومت امس انسان یل وہ روبوٹک آئی بناو تہ امک وزن آس قریب زو کوئنٹل روبوٹک آئی فٹ کر امس انسانس اور وہ انڈر پائپ لائن ریسرچس من دون کوئنٹلن ہن وزن تمک بار انسان تل فب آلائی ربکما تکذبا کووڈس مز یمن مسلمان ریسپریٹری ڈسٹرس گو یمن ششش پرابلم گئی شاہ کھارنس تو والنس من پرابلم گئی تمن ون ڈاکٹرن کہ آکسیجن کنسنٹریٹ تھو گھرس مز تمن پی وینٹیلیٹری ضرورت تمن اس سو اخ شاہ یس مفت اس نیون یت پہ نم زا سوچمت کہ یہ پن ماحول تم ماحول بچاؤ خطر یہ آلود گھن نش کم تدابیر میں استعمال کر اور یہ بھی دین نبی صلی اللہ علیہ وسلم فرمو یہ محشر آلو گھے تو اس اتس مز ہو کل کریو کیا یہ کل روزی ہون فورن فورن تو محشر کس آلوس کرزو لبیک یہ کل رونا تو محشر کس آلوس لبیک یعنی محشر کس آلوس کن تھی گھن مگر کل چاہتس کل یہ کل دبو جو زمین پہنو ات تران فکر کہ بیسٹ انوارمنٹلسٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ شاہ ہینس تو نینس من چھت نے زاہ سن کہ بہت چھس ہاؤن اتنا زاہ قیمت اوسمت وی پرسو تمن یم ششش تکلیف تو یہ وینٹیلیٹری ضرورت فبأي آلاء ربكما تكذبان اے انس تو جن کس کس نعمت چھ اللہ تعالیٰ سن مشرا اس مسلمان ڈرگ ایڈکشن شکار گو امس پن بوس یہ کت کر اصلی کہ امس انسان اکرام یہ کر پنس اکرامس روچ پن پان ما بنانی بے عزت اس ڈرگ ایڈکشن شکار گو یہ پن نظروں نش تے بے عزت گسن لوکن من سماجس من تے گسن لوکن نظر بے عزت گر گھرے بے عزت یہ زن اللہ تعالیٰ ہن ژور مقصد اس تھومت دین تو شریعت نافذ کرنس اندر سو حفاظت عزت و آبرو ایک پنس عزت دفاع کر تک مسلمان ہندس عزت دفاع کر پونچم مقصد اس حفاظت عقل عقل ہن حفاظت کیز عقل سچ انسان کرن غور تدبر سوچن فہم فراست اس دماغ اللہ تعالیٰ ہن یم دماغ سچ غور تدبر کرن لعلکم تعقلون لعلکم تدبرون تاکہ تو کرو تفقہ اس ڈرگ ایڈکشن شکار گو امس یہ نروس سسٹم گھن بہت امس تران فکری بہ کیا ون بہ کیا کر یہ حادثہ شکار گھن ہارن ڈرائیور کران یہ مز وت آمس پتہ رات کت بیدار ندین کوچن گلین مز پی بے حس پی ون کیا کران کیا ام سن عقل گمت ضائع یہ ربن وون کہ پونچم مقصد اسم شریعت نافذ کرنس من عقل گھس میل حفاظت سہ میل دین ست اسلام ست شریعت ست قرآن ست سنت ست یہ اخ بات کہ اس کیا یت موضوع پہ کت اور دوم مقصد اس ام موجود یت موضوع پہ کت کر یہ جوان ست تعلق تھا ریسرچ گھن کہ ٹین ایجر ایج رینجنگ فرام 11 ٹو 20 کہ پہ وہ تائم سن ٹین ایجر تم ات نحوستس اندر مبتلا چاہے یہ جوان لڑکہ یا جوان کور گو یہ سانی جوانس ست سانی جوان جوان سند مستقبل معامل اس امس جوانس ست محبت کر اس وی ڈرگ ایڈکشن شکار گو تمس سر نفرت کر تمس بر نظر وچن تمس کاؤنسلنگ کرنے ضرورت تمس تربیت کرنے ضرورت گو گئی تربیت سن موبائل فونس حوال ماجی کورمت بچہ سن تربیت موبائل فونس حوال یہ امس شور شور تلان یہ بچی یا بچہ گھرس من ام تھوس موبائل فون لگت یہ سن تربیت گئی موبائل فونس حوال اول سن تھی آج اخلاقن ہند بحران تو زوال بلکہ بس ونان ڈیزاسٹر اگر نہ ذمہ دار اگر نہ والدین اگر نہ خطبا اگر نہ علماء اگر نہ ماہرین یت پہ خصوصی توجہ کریں یہ سوسائٹی سن تو سون یہ جوان ام سن مستقبل مکلو ات موضوع پہ کت کر بار بار یہ جوانس ست تعلق تھا اچھے امس جوانس سی محبت شفقت پیار
یہ جوان گھس نا ڈس اپوائنٹ گھن کہ شاید چھ دینس من سانے خطر توبچ وقت یہ گھس نا راہب تن رہنما تس نم نم دن ہند قاتل اس گو راہبس نی مے توب دس نا دون بہ برابر سنچری یل سنچری کرن بی گوس زمیر بیدار بیس راہبس نش گو مے توب دس آ ٹھی توب امس گو اختتام دینس پہ اسلام اس لیے اس مسلمان جوان ڈرگ ایڈکشن شکار چھو تمس یم ممبر محراب کے طرف مسیج چان خطر کاؤنسلنگ چان خطر ریبلیٹیشن چان خطر دین پیغام ثم بامر ثم گس پریشانی ہن شکار البت بس نقصانات وان یم سن گس نا یم نقصانات ث بچاؤ پان بیاک مقصد اس کیا موضوع پہ کات کر سہ فکوک عظیم قاعدہ در المفاسد مقدم على جلب المصالح کن سات بروئی رکاوی مقدم اصلاح کرنا واز پڑھنے کھو میں وی نوافل نماز پڑھ نوافل نماز پڑھنے کھوت میں بہتر اگر کا مسلمان چھ ڈرگ ایڈکشن شکار امس کر بہترین طریقہ اندر کاؤنسلنگ کھجل کھار کر رسوا کر الگ کرس کاؤنسل نفل نمازو کھوت مقدم یہ مفاسد یہ شر رکاون اچ ون در المفاسد مقدم على جلب المصالح اور بیا مقصد اس کے شیخ موضوع پر کات کر الدین النصیحہ قل لمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم للہ ولکتابہ ولرسولہ ولعائمۃ المسلمین دین چھ کھور کھائی چھ کھور کھائی ان جگہ کھور کھائی چھ کتاب اس کی کتاب چھ ونن تہ اپنوئی کھور کھائی چھ رسول اس صلی اللہ علیہ وسلم تمو یہ ونو تہ کریو تو ون کل مسکرین حرام بیا حدیث چھ کل مفترین حرام پرت کا نشاور چیز چھ حرام پرت کا یس فاطر العقل اخ سورۃ الفاطر سو گو الگ سو گو تا یہ تا فاطر العقل یم سی عقل زائل گس سو پرت کا نش چھ حرام یہ سگریٹ ہی کیا امیک آغاز کیا گس سگریٹ پہ پتہ کیا اس نے مسلمان مول ون امس بچس دان مان سگریٹ نبر مارکیٹ پہ نیچو اس سگریٹ بن گس نا ان مول اولاد کے تلا تموخن مارکیٹ مزن ہو پتس تربیت حوالہ کر مولوی صبس مولوی صب تہ کمال کر اڑس گھنٹس گھنٹس بیس سگریٹ ابھی نبر کن لکھت گوس بن تم اس تم اس حالت ہائت کہ اگر ہسا کم مسلمان ام نحوست گس شکار امس ہسا گھس ماؤتھ کینسر پہ بن کن لکھت اے وارننگ سگریٹ سموکنگ از انجوریس ٹو ہیلتھ یہ سگریٹ ابھی لکھت چن والے میان طرف مسیج یہ بہت چون چھ مے چون مگر بس گڑے اعلان کرن بس چان جسم خطر نقصان پتہ اس انسان ام باوجود تہ چون تھوڑا چھ غور کر مے ون اس مز کمیشن کمزور مگر جمعہ امی موجود اس اصلاح مے اس اخ صاحب اخ ساتھی مے محلے مز اخ صاحب سہ کر تصدیق سہ کرانک سموکر تمس آو موقع اس ست وقت بہنس اور الحمد للہ سہ گو تم نحوست نش آزاد تم دب ات بنو سبب صرف یہ کہ مے ملے تہذ کمپنی اس سموکنگ کران نفرت تمس سران بلکہ تمس ونان کہ ام سی چانس جسمس تہ نقصان چانس دینس تہ نقصان اس لیے ادین النصیحہ یہ خیر کئی ہوں جائے ام پتہ دوم باب اسباب کیا بنے ام سبب کیا بنے کہ اخ مسلمان ام نشیلی ادویات شکار تر اسباب کرو بیا اخ گو یہ جوان پان یہ دین نش دور یہ پان سبب امام بخاری اس ونان گوڈنکی قول پور تعلمنا الایمان ثم تعلمنا القران اس گوڈ ایمان درس بوزن یہ ایمان اس بچاو کمی نش منکرات فضول تو لگو کان پتہ قرآن پتہ اس قرآن سے تقویت مل سنس ایمان یمن صحابن متعلق بار بار تو پنن علماء تو خطبہ نش بوز یہ شراب حرام گو گڑ مباح
اکثر ونان خطبہ یہ حلال حلال اس یہ مباح یعنی جائز کان چیہا تو کان چیہا نا مباح پت گو یہ حرام مگر دین اسلام کت کت کور یہ حرام گرون اسلام یسألونک عن الخمر والمیسر قل فیہما اثم کبیر ومنافع للناس واثمها اکبر من نفعهما تشیون شراب اس متعلق سوال کر یمن ونیو حس کہ ات من تہند خاطر نفع مگر نفع کھوت تہند خاطر نقصان یہ آیت قرآن سورہ آل عمران کے حوال آیت نمبر زہت کن قرآن اس من درج مگر یہ منسوخ یہ آیت گئی اس پڑھن تلاوتن یہ موجود مگر حکمن یہ منسوخ یعنی ام نی گو مراد ام سات اس شراب ہوئی مباح جائز پتہ گو اخ مدت اخ یل صحابو یہ آیت بوز اللہ تعالیٰ نے ون ہے ات من تہند خاطر نفع کم نقصان زیادہ اڑو تو امی سات شراب ام پتہ بیاخ اخ مت مگر یہ گو گریجولی فکس من تو اس ونان تدریجی حکم گریجول آہستہ آہستہ یہ تر یہ فکر کہ دائی گھ پنس دعوت اندر حکیم بردبار اللہ تعالیٰ لگن ہے نا گورے وان کہ مے ہا کر تہند خاطر شراب حرام مگر اللہ تعالیٰ ہو حکمت اللہ تعالیٰ حکیم ربن کور آہستہ آہستہ لکن ہن ذہن تیار صحابن ہن ذہن تیار کیاز تم چون اور تم امیک تجارت کر اگر آل آفیسرن یہ کرو یہ حکم نافذ خبر ان گا گرا اس لیے یہ ذہن چھو تیار یہ اللہ تعالیٰ حکیم یہ چتن اللہ تعالیٰ ہچن دعوت من بن حکیم یعنی دعوت من جلد باز یعنی دعوت من خطوا بازی آٹا برد بری سان پن کلام اور یاد تھان کہ ممبر محرابس پہ کھڑا چھو گا مختری چانے کھت زیادہ زان ام پتہ گو بیاخ اخ مدت اللہ تعالیٰ کور سورۃ المائدہ اندر آیت نمبر 23 وہ بیاخ آیت نازل یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکارى ایمان انن والو یم تو تم سات نماز ہندس آلتس اندر ایسو یون یم سات تو نشہ ایسو وانتم سکارى واو الحالیہ اس حال میں کہ تو ایسو نشہ نہیں تو ایسو شراب چون یم تو ات حالت میں ایسو نماز پڑھن حتی تعلموا ما تقولون تو ایسو معلوم تو کیا کرن تو کیا ونن یعنی گو مراد ایم سچ عقل زائل تو ایسو معلوم ونن کیا چھو کرن کیا چھو ایم سات ایسو نماز ہندس حالت اس مزی ون کہ ایم سات تو نماز چھو پڑھن فرموکت حدیث مبارکہ سندر اخبرنی عن الاحسان احسان کیا حض گو مراد فرموک یہ نماز اسے پڑھن تو تھا یاد کہ میں اللہ تعالیٰ وچن اگر نہ یہ ایمان چھو فَإِن لَمْ تَكُن تَرَاهُ فَإِنَّهُ يَرَاهُ تیل زن زی کی چشی وچن حضرت رب دیکھائی سو یہ نماز چھو پڑھن اتھونی کو قرآن انہا لکبیرتن انہا لکھ اسے لکھ رکھ لکھ چو کام اومد کے قرآن انہا لکبیرہ بڑھو تو تھڑو کائل مگر سوائے نے تمن ہند خاطر یمن اللہ تعالی خوشو تو خوزو دیتا اڑیو صحاب دو ربن دو میں ساتھ نماز ہی پڑھیں اڑیو دو امی ساتھ میں ساتھ شتراو مگر وہیں شو ربن یہ حرام کرم ویا ایم پتر ایم یہ آیت گئے مل اچھو پڑھن قرآن مجد آزن پڑھا مولوی سب یہ آیت دپے ہے مسلمان ہو انسا نماز پڑھی ہم ساتھ نشین جس حالت اس مدنی کو نشت الحلال یہ آیت چھو منسوخ گمس تلاوتن چھو موجود قرآن حکمن چھ منسو وے آئی بیاخ آیت کریمہ سورۃ المائدہ کے حوال آیت نمبر 90 یا ایہا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون ایمان انن والو تہ ہاش شراب اس متعلق میں یون سوال اچ چورن نقطن کر کت بس کے صرف امیت نقطہ کات کر وان شو قران ون فج تنی بو اج تنی با فعل مز امر اج تنی بو بچایو پن اور اہل علم نے شو قائد الامر للوجوب والنهى عن التحريم قران و سنت اس مز تے امر وچو آرڈر وچو شو وجوب اس پر دلالت کرن انہی شو کام واجب والنهى عن التحريم یل تو اجاس امر نہا کرن
ممانیت آس آمت کر یہ دلالت کران کہ یہ کم اگر تھی امہ باوجود تہ کرو وی تہ خطر یہ حرام حالانکہ ات قائدس میں اعلان بیت کر اگر وی کی قرائن یہ پہ دلالت کر کے نا ون یہ وجہ وی سنت تک آن پن قرائن تو دلائن فجتنی بو اجتنی بو امر بچو پن پر یعنی بچو پن پر المر وجود وی واجب وی تہ خطر یہ شراب حرام اس وی چی تم کر حرام کم یل صحابہ وے بوز وے گو یہ حرام یمن میادس مز اس ووتمت الٹی ائی کائی وے گشن حرام لکم سنس جسمس مز گسن یمن اوسس مز اس نبر سن یمن مٹکن مز شما اس گلی کوچ گئی پور یمن ات سیت اس اقتصادی زندگی بزنس تمو کورن بزنس پروا کی اس ما گج بزنس لا تمو دو بیو ربن فج تنی بو بچو پن پان لعلکم تفلحون تاکہ تو لبیو کامیابی تمن اس معلوم کہ سہ کامیابی آبدی یہ کامیابی وقتی تار اللہ تعالیٰ ہن کور حکم آہستہ آہستہ یہ اللہ تعالیٰ حکیم ربس تگہ گورے ون فج تنیبو بچو پن دائیو فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک دعوت من اس دائی سخت رویش اختیار کر یہ منہج سلف ہے ہی نہیں کیز یعنی اللہ تعالیٰ ون موسیٰ علیہ الصلوۃ والسلام ہارون علیہ الصلوۃ والسلام تعالیٰ فرعون نش گسیو یہ ون انا ربکم الاعلی بشس تھور تو بور رب ان کھت شکا ظالم مگر رب ونن بے موسى عليه الصلاة والسلام اذهبا إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا دشوي بار اذهبا دشوي بار إلى فرعون فرعون اسمش إنه طغى شو الطغيين يعني فقولا له قولا لينا مگر كلام كيزو فرعون اسمش نرم كلام تو تعلق فکر دائی کت گیس دعوت کس گیس اور دائی سن اخلاق کت گیس یہ تذبذب چھ مے بامراون کہ کیا بہ ہکا یہ ممبر محراب زینر بنت واللہ العظیم دین تو امیش ترویج گمت انسان سن اخلاق سن ام سن کردار سن برحال بس عرض کرن یمن صحابن اس ایمان قرآن تعلیم حدیث مبارک تمو دو فج تنی بو تمو اس جوانس من تلا اخ پل ترا تلا اس صبحن شام اخ انجکشن چو کرن ترا اس وتی جسمس دینس تے نقصان چانن ایزا ہن تے نقصان چانی صحت اس تے یہ کیا سبب چھ سوچن تیار یہ ترا کوئی چھ پان ذمہ دار امس کیا کمپنی یہ کمن سی دوستان تھا اس پیرنٹن ہن ذمہ داری فرموخ المرء على دين خليل فلينظر اخ مسلمان بوئے چھ پنس یار سند دین فلينظر پس پس امس وچھن کہ امس کس پہ بناون پنن یار اگر یہ متقی اس بنائے یار یہ متقی اگر یہ پرہیزگار اس بنائے یار یہ پرہیزگار پت فرموخ بیا حدیث مبا لا تصاحب الا مؤمنا ان کان دوز بنائے ہیں سوائے مومن ولا تاكل الطعام الا تقيا يل كوس اسي کھنچن خاطر دعوت کرے تیلے ز کرن متقی است پرہیزگار کہ یل چوی گھر وانتن ام سن زری چ چ عزت محفوظ چاینی گھر چ چنس مول سن ماج ہن چے دی ہن عزت محفوظ اور یہ جوان یل کمپنی تھائی تمن س یس پان ڈرگ ایڈکشن شکار ضروری صحبت اثر یہ گھر ڈرگ ایڈکشن شکار اس امس خالی وقت ام سات چی پن ام سات امس کم سوشل میڈیا پہ موبائل فونس پہ پن لائل نہار بسر کر مالس پتہ یہ پڑھان ماج پتہ یہ پڑھان کیا مالس ماج نا نظر تھا کہ یہ کیا کر سوشل میڈیا ڈیزاسٹر یہ بیاکھ ڈیزاسٹر اور یہ پہ الگ خطبہ پڑھنے ضرورت اگر کن سات چھٹی آ بہ ذمہ دار گزارش ان شاء اللہ بہ موضوع پہ تہ ست کر یہ تیوت سوشل میڈیا آورومت امس پتہ بہ نماز کتھ تلاوت کتھ ام سن تربیت گئی موبائل فونس ہوا اس لیے یہ ویران بنا
خالی وقت کت من کری سارا رچن کامین من تلاوتس من پنس مالس ماج سچ بہنس من عیالس من بہنس من یہ آئسولیٹ گومت مل یل ترومت اور یہ آور گومت سوشل میڈیا مالج کثرت مال ماجن اللہ تعالیٰ سوزمت تمس پنس بچس وافر مقدار من پوس ایویلیبل امس ہات ضرورت امس تم ترے ہاتھ وار وار امس پوائزنگ بنان یہ ڈرگ ایڈکشن شکار گا دم سبب گو ام سن فیملی ام سن مول مول کلکم را و کلکم مسئول عن رعیته پریت کانہ ذمہ دار پریت کانس یو پنہ ذمہ داری متعلق مالس ماج چھ ذمہ داری یہ پرسن امس پنس گوبرس ٹھیک آو کال لیٹ دہ بج کی ووت پنہ کور پرسن ٹھیک گو لیٹ پنہ کور پن اولاد نماز گیا تلاوت گیا ذکر و اذکار گیا دینی اجلاس من گیوا یہ ابراہیم تو اسماعیل مل پتھر پانوے کعبۃ اللہ تعمیر کر وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَائِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ تم بنے ہنگ تو منگئی نیچو سادن مولس مول اپن نیچس مشاء اللہ تعالیٰ وان پن نیچو شی قربان کرن یا بتف الما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین کار یہ اللہ تعالیٰ وان ثلا بیک میں صابر وان یا ہنگ منگا ات پہ تربیت لگ مالس ماج والدین ذمہ داری تم نبائن پن ذمہ داری اور امہ پہ گو تریم اسباب سوسائٹی من زٹھ صدور خطبہ علماء واعظین ماہرین ڈاکٹرز کیاز یت معاملس کرن زی چیز حل اک کرن علماء بیہ کرن ڈاکٹر فسلوا اہل ذکر ان کنتم لا تعلمون علماء کرن دینی رہبری ڈاکٹرز کرن جسمانی رہبری تم ون امس و ام سی واتی ہے جسمس نقصان مے پڑ پتمس کی رت برو آرٹیکل اک بڑے ہاسپٹل کشیر اک نوٹڈ نیرو سائکیٹرسٹ سانے گام تہد اک ریسرچ پیپر کہ اس ہسا اے پی ڈی ایس او پی ڈی ایس من یت پیشنٹس نا یہ ڈرگ ایڈکشن اس او پی ڈی ایس من لبن یت پیشنٹس پانچ شے سات آٹھ نو آج اس او پی ڈی ایس من یت پیشنٹس ان ہینڈرڈ کیا اتھ علاج کرنے ضرورت ہے اچھا خواب یہ غفلت اور الحمد للہ موجود یس زن قیادت حکومتی سطح اندر ڈسٹرکٹ ایڈمنسٹریشن تحصیل ایڈمنسٹریشن مختلف مقامات اندر تہن بھرپور تعاون اور تم اندر پن کلیدی رول استعمال کرن کہ زن ڈرگ پیڈلر ان پہ کت کرو دستدس تاکہ یہ سوسائٹی گھن ڈرگ فری تو وچ دینس من کیا حقوق العبادت تو حقوق اللہ تصور یم مسلمان ژور کرسے مسلمان مال نونس بچہ روفیل اقلا یہ غلط امس یہ پرسن مگر اگر ام بچن کسے مسلمان انسانس گاڑی ہند شیشہ پھٹرم بہ مثال امس دین ون ام سن ولی یہ والن یہ شیشہ نکھا روفیل اقلام امس یہ غلطی کرن تین لیکھ کی مگر یہ حقوق العبادت سے کم معاملہ ام کور گاڑی ہند شیشہ پھٹرو اس ام سن ولی سرپرس سہ دین گاڑی ہند یہ امس مال ثوری ہن کتھ اس لیے یت پہ اہس حساس روزن ضرورت ام پتہ امی کیا نقصانات یل بہ نقصان یم کر اسباب بیان یہ انسان پان والدین ام سن سوسائٹی ہند ذمہ دار صدور خطبہ واعظین ماہرین ڈاکٹرز ہم کرن دینی رہبری ہم ون ام سن کیا جسمانی نقصان ڈاکٹرز کرن کاؤنسلنگ ڈاکٹرز کرن ریہیبلیٹیٹ یتھن پیشنٹن کاؤنسلنگ مطلب گو تربیت تو یہ مسلمان عالم تعالیٰ وال مسجد کن یہ مسجد من بوجھ سہ اللہ تعالیٰ سن کلام یہ گھنس مخالفت یہ اللہ تعالیٰ سن کلام پتہ یہ ات من قرآن سنت ون توحید سنت یہ گھنس راج تک کیا یہ جوان ان مجالس رتن مجالسن کن تلاوتس کن نماز کن درس دروسن کن درسگاہن کن بڑ کڑی سان امس پنس بچس پہ نظر تھاؤن ضرورت یل اس نقصانات ہز کت کر گک نقصان گو ام سن دینی نقصان یہ دین نش دور گا
سكت نما سكت حيا سكت اخلاق سكت حقوق حقوق تي پامال اخلاق ان انتزاوا گو دینی نقصان عبادات نہیں دور قران نہیں دور نماز نہیں دور پتہ کتے تم فکر کہ یا سا گو زوت امشم قدر کرے کوئی گو دینی نقصان بیا گو جسمک نقصان اعضاء ہن نقصان یس مز میں کے ابتدا ہس بیان کر کرنی فیلیئر یس مز میں بیان کو لیور فیلیئر اللہ تعالی کہہ رہا ہے اور یس میں بیان کر کہ یس ڈپریسڈ نروس سسٹم امس اس نے پتہ بھی کیا والا لاس اف ججمنٹ ریزننگ پاور اس میموری اس کمزور یاد ہی اس نہ روز مشرب اس گھر گھر اس وقت پکن امس اس نے پتہ بھی کیا سستا رات کتا اس بیدار نندری اس سنوم یہ ہے ڈپریشن کا شکار مومن اس نے ڈپریشن اس کی مومن اس کے گام مومن اس کے مسائل اس مگر ڈپریشن ہے کہ نہیں ہے ڈپریشن ہے کہ نہیں ہے اس سے یہ ڈپریشن کا شکار ہے یہ لیے ڈپریشن کا شکار وہ تو بس مکمل اور اس سے جو سوال نمبر نفسیتی کی امراض ڈپریشن ایمش نظر کم آئی سائٹ لاس گسا اچھن ہن جی بیماری مز کمزوری ہوں اور بیا گو اقتصادی نقصان مولی نقصان ایم سن پونس سوری ہڑپ گسن اوت پین ڈرگس پہ اسلام گو اقتصادی نقصان ایم سی مالا اس تی مکلو گور پن پت مالس ماجن پت ہمسائن تے بوزن ہے ایکسپورٹ اس دیمس منزلس مز اس گھر وول شنگت یہ اس رات کی تریمس منزلس مز کھوتمت تے اگر سن پھٹا اس کے ٹائم چی اسن چور کرن ہتے بوز پت گوک مساجد کن یہ ساری گھر وال اڑو تھو سی سی ٹی وی سرولینس اڑو تھو لاک اپس من باقی چیز پت گو مساجد کن روخ وی کور مساجد انتظامیہ دکھ نسا وی پی کلب تھا شام اس لیے ام سو اقتصادی نقصان حل علاج تم بغیر یہ موضوع نامکمل علاج گو یہ ایمان یہ اسلام کن امس کرو کاؤنسلنگ یہ کر ڈس اپوائنٹ امس مت یہ نفرت کی امس دپ گبرا اگر ٹھیک نحوست مجھ مبتلا آز تا چانے خطر وت یل اگر آز تہ مومن بن کل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ اللہ تعالیٰ سن رحمت وسیع چانے خطر توبک درواز یل امس کرو کاؤنسلنگ یہ کرو ریبلٹیٹ امس دیو محبت امس دیو مودت امس دیو پیار امس دیو شفقت یہ مہ کرو رسوا یہ امک علاج مش امید کہ انشاءاللہ یہ حساس موضوع پہ میں کی کت کر ات پہ آس تھی ان شاء اللہ العزیز ذہنس مز تھمت یہ کلام ات پہ کرو تھی سوری اس تھی پنی پنی ذمہ داری سو ولو تھی نخ ازک جمعہ اندر اکہ طویل مدت بعد تہ ست ملاقات اور ازکس یت حساسیت جمعہ اندر میں تہ سارے عوام بس اکثر یو بیچنے یل بہت سٹیجس پہ بنوت کن تاتن چھ کھڑا گومت مجھ ہمیشہ بیچمت اور یہ کت ونس من میں گال کی یہ میں اعزاز یہ عظیم پروجیکٹ پائی تکمیل واتنا نس تک تھی باغو یور مسلمان عظیم ایثار عظیم قربانی تہ پزے عظیم جانثار بنے مت یم عظیم مرکز یہ عظیم مرکز تیار کرنس اندر یس تھی محنت مشقت کرم سہ قابل فخر سہ قابل تحصیل سہ قابل مبارک سہ قابل دید بس مبارک اللہ تعالیٰ کر سا محنت قبول واللہ مگر آز تھوڑا تو محنت اس بڈرس اندر بیس جائے تم مسجد ہند تعمیر واریا قرض جات واریہ ٹائم ووت تم پیاران مے کمزور مسلمان ٹھہر حض پڑھ جمعہ مے دوپ یم دہ مے چھٹی آس تم دہ پڑھ جمعہ مے معلوم کہ بس عمل کن کمزور مگر تم آز مے پیاران آز عوام الناس گزارش کریں یہ گزارش مسلمان کر ترہ ساس دن تیس پنچہ ساس دن تہ لچ دن تیس ڈن لچ دن مے معلوم آز یتھ عظیم مرکز اندر یتھ عظیم موقع اندر آز ان باغیور مسلمان بڈرکن جوان ان حوصلہ افزائی کرمت کی ہمو یم تعمیر خاطر ہمو تہ پن تعاون کورمت آز گھ سوری چند ان شاء اللہ یمن وقت
بہ لاگ دوم خطبہ پڑھن تم ذمہ دار گھن کھڑا ترشوے پورن اندر نبر تین سارے ذمہ دار مان مسلمان یہ گزارش کم مسلمان نیر یوتام تھی بھرپور معاونت کرو نبر کن اکاؤنٹ نمبر تک وآخر الدعوانا ان الحمد للہ رب العالمین. ہیلتھ کیر مسلمان بھرپور معاونت ترمس منزلس اندر دمس منزلس اندر تبر کن یہ مسلمان ان شاء اللہ رچ اللہ تعالیٰ کرو پنس خیرس امید وا اڑین مسلمان چونکہ آج ڈیجیٹل ورلڈ آج مسلمان پوس ایویلیبل چندس یہ معلوم اگر ٹوٹ دہن روپیے ہند خطرہ مسلمان موبائل ٹرانزیکشن کران اچھا الحمد للہ امہ خطرہ نبر کن اکاؤنٹ نمبر تھوت ایویلیبل ات گھر بیٹ تھی سکرین شاٹ تلو تھی ان شاء اللہ عزیز مجھے امید کہ ان شاء اللہ تھی کرو نس آج مایوس کی تھی کرو اس حوصلہ افزائی اللہ تعالیٰ کر تم پنس خیر سلین وات پنس رحم و کرمس اندر جائے کی مسلمان بہمان اللہ تعالیٰ کرو دعا رب شفاہ کامل آتا شفاہ عاجل آتا اکھ بچی بہمان اللہ تعالیٰ کر شفاہ کامل شفاہ عاجل یت مجھے مسلمان جلد حاجت اللہ تعالیٰ کر تم روا دوا پنہ دفعہ رب بے روزگار یت مجھے اصل روزگار کرو قطع رب بے اولاد صالح کرو قطع اولاد نرینا کرو قطع رب اس کر پنس فضل و کرمس اندر جائے پنس عنایت اندر جائے یہ واجی آتوار ان شاء اللہ عزیز بعد نماز مغرب تا عشاء ان شاء اللہ چکس اندر چک حیات گورس اندر ان شاء اللہ آپ دینی اجتماع ان شاء اللہ عزیز گلزار احمد صلی اللہ علیہ مسجد قدیم محترم تم آن ان شاء اللہ سری مسلمان واتن ولی قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحسین جنت کے حوالہ اہس قدیم محترم جمشید احمد لون صاحب تہد والدہ گزرم اللہ تعالیٰ کر رحت بن قبر بن دائیات المستقبل ہر کن چلان تمہ ذمہ دار اہ تہدر تہس مدرسہ تم سن والد صاحب گزرم اللہ تعالیٰ کر تہذ رحت تہ بن قبر تہ بن اللہ تعالیٰ کر پنس خیرس امید وا پنس رحم و کرمس اندر جائے پنس فضل و کرمس اندر جائے رب کرو خیر رب تھو خوشی سب کرو درست نماز پڑھو ان شاء اللہ.